كنا بنتكلم قبل البريك بتاع الصلاة عن الكلينيكال برزنتيشن اوف ستروك. زي ما قلت لكم، أهم حاجة إنه البرزنتيشن يوجوالي according to the brain area or regions and artery which affected. في different presentation، ممكن يكون يجيني بـ speech problem، ممكن يجيني بـ weakness either on one side or bilateral lower limb weakness، يجيني بـ unsteadiness and imbalance، affection of the vision and loss of the vision of and blindness of one or both eye، diplopia or whatever. A lot of presentation كلها affected بالarea اللي حصل لي فيها dysfunction. طيب إذا كانت الليجون في الدوميننت هيمسفير، طبعا الناس commonly right handed، في الناس اللي right handed الدوميننت هيمسفير هو left hemisphere، فعادة إذا كانت في left hemisphere أو الدوميننت hemisphere في patient right handed associated مع منو speech or vision deficit or defect، بينما النون دوميننت حدثا بيكون associated معه or presented with another features like self neglect. أنا البيشن يكون ما بيهتم بنفسه، can not take care of himself، self hygiene، الأشياء اللي زي دي كثيرة كده. إحنا عندنا a lot of types في الميديسين of neglect، تمام، من ضمنها spatial neglect، self neglect، visual neglect or whatever، لكن احنا دائما بنتكلم عن انه هو cannot take care of himself. من الاشياء المهمه جدا في التعامل مع الاستروك عندنا ما يعرف بال early recognition of stroke. هي الاستروك دي واحده من الميديكال emergency، بتعتمد عليه الكونسبت بتاع انه brain is time and time is brain، عشان يحصل لي reperfusion acutely or very rapidly and very fast لازم انا اكون عندي القدرة انه to diagnose as early as possible. عشان كده عندنا بعض ال recognition، عندنا a lot of validated tools to assess the early recognition، اهم واحد فيهم and the easiest what we call fast. fast اختصار لايه؟ F facial weakness. Can the patient smile normally؟ هل عنده اي ماوس or angle of the mouse drooping of the angle of the mouse؟ any asymmetry of the face؟ okay، دي كلها بي point towards facial weakness. A for arm weakness. Can the patient move his arms? Both or one of them? Okay. Can move it normally? Or what is going on? If there is problem in moving his arms, that means there is arm weakness. S, من الفاست, point to no speech problem. Any type of speech abnormalities. Can the patient speak clearly, understand what you say؟ لأنه نحن عندنا في الموتر والسنسوري بتختلف. الموتر that means can the patient speak clearly، ممكن يكون عنده dysphasia. Dysphasia can speak but with difficulties. Aphasia cannot speak at all. Understanding this is receptive or what we call sensory aphasia. A problem in the reception, perception of the patient, not only the motor function, not on the motor function. T, if you find any one of these three symptoms, facial weakness, arm weakness, speech problem, this is time to call 999 or 911 or whatever. This is time to call emergency. ليه الكلام ده؟ لأن احنا قلنا الكونسبت الرئيسي بتاعنا إنه brain is time and time is brain. أنا عاوزة to diagnose this stroke as early as possible, to start treatment as early as possible, to reperfuse the brain again and avoid
انفاشن. اوكي، فنحن عندنا الفاست زي ما قلت لكم واحد من الامبورتنت فاليديتد سكريننج تول تو اسس فور ايرلي ريكوجنيشن اوف ستروك. نجي نتكلم عن الريسك فاكتورز، نشوف why this stroke happens for this patient in particular. الريسك فاكتورز جنرالي نحن بنقسمها لاثنين، موديفايبل ونون موديفايبل ريسك فاكتورز. لما نتكلم نون موديفايبل معناته this is something which I cannot change. الموديفايبل ريسك فاكتورز دي هي الامبورتنت لانه نحن بنشتغل عليها في الحالات بتاعتنا تحت البرايمري بريفنشن وايفن في السكندري بريفنشن as part of the treatment and management of stroke. طيب ال non-modifiable risk factors include what? Age. More than 55 increase the risk of stroke. Okay. Gender. It is more common in male. أنا هنا بتكلم عن ال right side of the table. لو منتبهين معي بديت بال non-modifiable. It is more common in male. Inserting racial and ethnicity groups like what? Afro-American patients with from Afro-American descent. إذا كان البيشن عنده past history of stroke or TIA دي كلها بتكون بتخليه إنه more prone إنه يحصل له another new stroke or TIA. Okay. أو إذا كان عنده family history of stroke. الامبورتنس من الاشياء دي انه بتخلي لي زي ما بتكونوا شفتوا في الكارديوفاسكولار وفي الاشياء الاخرى، الامبورتنت انه تو نو ذا نون موديفايبل انه هتخلي عينك على البيشن ديل، لانه هو فور اكزامبل اذا كان البيشن جه عمره 55 اور 60 اور 71 اور سمثينج لايك ذات، ذيس از مور سسبتبل تو ديفلوب ستروك rather than other populations. طيب نيجي نشوف الموديفايبل ريسك فاكتورز زي ما قلت لكم this is important لانه هنشتغل عليها في البرايمري والسكندري بريفنشن at the same time. هايبرتنشن، الهايبرتنشن بيعتبر single important predictor of cerebrovascular accident او stroke and the commonest cause زي ما هنشوف بعد شوية of hemorrhagic stroke. عشان كده very important risk factor انه نخلي البيشن ديل اذا كان هايبرتنسيف الفولو اب مهم، الايرلي مانجمنت مهم، انه التارجت بلاد بريشر بتاعي according للايج according للاذر كوموربيديتيز is very important in the treatment. Other risk factors modifiable smoking, diabetes, sedentary lifestyle that means انه البيشن اللي ما run any type of exercise، اذا كان البيشن عنده dyslipidemias بالذات البيشن في اليونج بالذات الكاردياك ديزيز والاتريال فيبريليشن very important risk factor. تمام، ثاني من الاشياء او من الunderlying causes اللي ممكن to lead to or to cause a stroke or vascular problem عندنا ال hypercoagulable states وال antiphospholipid syndrome. ال hypercoagulable state بمعنى ايه؟ any cause that lead to stagnant or increase the viscosity of the blood. دي معناتها هتخلي لي انه البيشن ده عنده قابلية انه يحصل له thrombosis. ال antiphospholipid syndrome دي واحدة من السندرومز اللي هي كاركترايز في اليونج فيميل، دايما بريزنتد ويز ريكيرنت ابورشنز اند ثرومبوزيس ودي في تي، البيشن دايما بتكون عندها هيستوري بتاع ريكيرنت دي في تي دي فين ثرومبوزيس طبعا وريكيرنت ابورشن يونج فيميل واسوشيتد مع منو مع واحدة من الاوتوميون ديسوردرز اللي هي الاس ال اي سيستميك لوبس ريثروماتوز. تمام، طيب كيف بتحصل هذه الاستروك؟
What are the mechanisms? أنا عندي two main classification of stroke اللي هي either إنها تكون ischemic أو hemorrhagic. لما أجي أقسمها بجي بلقى إنه أنا بتكلم عن الميكانيزم بتختلف according to three mechanisms. إذا كانت ischemic stroke أو primary intracerebral hemorrhage أو subarachnoid hemorrhage. الاسكيميك ستروك عادة هي الكومون وريبريزنت اور اكاونت فور 80% اوف كيسز اوف ستروك، بينما الانتراسيريبرال هيموريج 15% ريبريزنت 15% والسبراكنويد هيموريج 5%. طيب نجي نمسك كل واحدة الحالة ونشوف الميكانيزم الباثوفيزيولوجي اللي بيحصل ايه which causes stroke. الاسكيميك ستروك نفسها بترجح تاني أقسمها لأنها either thrombotic أو embolic. بنعرف الفرق بين الثرومبوزس والإمبوليزم؟ أحمد حسن، أحمد يحيى، قبل شوية كان فيها نهيد. بنعرف الفرق بينهم؟ إشراق، أمل، آمنة، أنا هيد موجودة. أيوة، what is the difference لما نتكلم عن thrombosis و embolism؟ تكون هنا تتكرر الامبوليزم، تتحرك الامبوليزم، تخسر امبوليزم، هما الاثنين انسداد عايد، هم both of them lead to occlusion. اوكي، كل الفكرة انه الثرومبوزيس لوكالايز في الاريا نفسها، الامبوليز جاية من مكان اخر. اوكي، ده الفرق بيناتهم. فالاسكيميك ستروك اللي هي ممكن to be ended with infarction، يقول لك البيشن ده عنده سريبرال انفارشن اللي هي بدايته بايسكيميا، بمجرد ما يقل لي البلس سبلاي، هما الاثنين اوكلوجن. الاوكلوجن لما يحصل في ارتري معين بيقوم بيحصل لي معاه ايه؟ بيقلل لي البرفيوجن في الاريا المحدده دي، عشان نفهم الاسكيميا. لما تقل يقل البرفيوجن بالتالي هتؤدي لايه؟ اسكيميا، ريدكشن اوف ذا بلاد سبلاي. الاسكيميا اف نوت تريتد هتؤدي لي لنيكروزيس، النيكروزيس سبسيكوينتلي اف نوت تريتد اذا ما حصل لي اي انترفنشن هيؤدي لي لانفارشن. الكلمه بتاعت الانفارشن انا هنا بتكلم عن شنو؟ عن بيرمننت سيل ديس. عشان كده انا في بدايه المحاضره قلت لكم قبل شويه انه الكونسبت بتاعنا في الاستروك المهم انه انا عندي برين از تايم اند تايم از برين. مهم جدا الايرلي ريكوجنيشن اند ايرلي دايجنوزيس اوف استروك. تمام، فهذه الاسكيميا او الاوكلوجن اوف ذا بلاد فيزل ممكن يكون ديو تو ثرومبوزيس أو ممكن يكون due to embolism. الثرومبوزيس commonly سببه مين؟ الاثيروسكليروزيس في any area or any part of the cerebral circulation. حصل لي الاثيروسكليروزيس بالتالي حيحصل لي stagnation أو تجمع أو stasis of the blood. حصل لي stasis هيؤدي لتكوين مين؟ ثرومبس، ثرومبس فورميشن. الامبوليزم او الامبوليك ستروك بتجيني من شنو؟ من ديستنت ثرومبس. البيشن عنده بالمونري امبوليزم، عنده ديف فين ثرومبوزيس، عنده ليفت اتريال ثرومبس، ليفت فنتريكولار ثرومبس فروم ديستنت اريا، بيحصل لها ترافلينج هتجيني وين؟ تكفل وتعمل لنا اوكلوجن في cerebral circulation. This is the difference between thrombosis and embolism. Commonest cause of thrombotic stroke is atherosclerosis. بينما commonest cause of embolic stroke دائما بتجيني من الهارت أو من منو؟ من ال bifurcation of the common artery, carotid artery. Bifurcation of common carotid artery. تمام؟ كده عرفنا commonest cause of ischemic stroke either thrombosis أو embolism. الثرومبوتيك
mainly due to atherosclerosis. الامبوليك mainly due to cardiac problem زي الاتريال فيبريليشن بيتا فورامين اوفيل الفي اس دي ارياس دي كلها ممكن تكون سورس بتاع امبوليزم او السورس الثاني للامبوليزم ممكن يكون من البايفركيشن اوف كومن كاروتيد ارتري. طيب نجي نشوف بالمقابل الثاني انا عندي الاذر تو ميكانيزم الانترا سيريبرال هيموريج برايمري او سبركنويد هيموريج. البرايمري انترا سيريبرال هيموريج دايما ريزلت من الربشر اوف سيريبرال ارتري mainly due to no hypertension. The commonest cause of intracerebral hemorrhage is hypertension. And there is great risk with systolic hypertension in elderly. بالذات إذا كان البيشنت عنده systolic hypertension يعني ما systolic وديستوليك الاثنين مع بعض بالذات إذا كان for example جانبه 190 over 90 ده عنده greater risk rather than other type of hypertension. سبركنويد هيموريج في 85% من البيشنت ديو تو منو ربشر انيوريزم ربشر سيريبرال انيوريزم. اجين هذه الفورميشن اوف انيوريزم ممكن يكون الاندرلايننج كوز بتاع مين هايبرتنشن. لاحظنا احنا هسه ذكرنا الهايبرتنشن في كل الارياز عشان كده احنا دايما بنتكلم عن انه هو single predictors of stroke of risk for stroke. تمام. ف subarachnoid hemorrhage in 85% of patients due to no rupture aneurysm. هذه rupture aneurysm mainly ممكن تكون due to hypertension or other autoimmune and connective tissue disorders وفي بعض الاحوال ممكن تكون associated مع AV malformation or anatomical defect arteriovenous malformation. AV malformation يعني arteriovenous malformation. طيب كده تقريبا الجزء بتاع الـ overview about stroke فهمنا definition of stroke and TIA اتكلمنا عن الـ risk factors اتكلمنا عن الـ blood supply اتكلمنا عن الـ mechanisms. اوكي I think it is clear for everyone now. طيب نرجع للسؤال اللي بدينا به المحاضرة. Why it is important بالنسبة لي كطبيب أسنان إنه أنا أتعرف على الاستروك. Why؟ يلا. يلا عابد، محمد حسن، أحلام، أناهيد، عبد الإله. الأدوية drugs very good drugs واحدة من الأشياء المهمة بالنسبة لي إنه أنا أكون بعرف البيشن ده بياخد of certain drugs like what which drugs you are interested in general يا أحمد from the history من the examination or whatever إذا كان بياخد aspirin good good أنا هيت شهداء بالإله جود عبير أنتي كواجيولنت ما كواجيوليشن أنتي كواجيولنت أحلام علي أوكي جود تمام. تاني things other than drugs هتأثر عليك أنت في البلانينج أوف مانجمنت زي ما نحن قبل قلنا إحنا قلنا في الانترودكشن إنه أنا الاستروك will affect الدروكس هت affect ال planning of management الأنثيزيا برضو good محمد حسن very good. تاني other than drugs ممكن الهيجين good يا علي الأورال هيجين أوكي يلا نشوف مع بعض الأشياء الرئيسية بالنسبة لنا. The oral impact of stroke. Stroke has impact on oral and facial tissue. أنا معودة بجيني بي weakness. هذا ال weakness ممكن يكون affecting the facial muscle وال muscle of mastication even. صح؟ Interfere with basic daily activities like eating, swallowing and communication.
دي الاريا اللي احنا بنتكلم عنها وانترستد فيها. The impact differs from patient to patient. ما بقدر اقول انه كل البيشنت هيحصل لهم كده. اوكي؟ بيختلف من شخص من مريض لمريض. Stroke can affect basic oral functions and contribute to oral infection and decay. Dental caries, infections دي كلها ممكن تكون as impact ولا complication من الاستروك. طيب الاستروك نفسها عندها impact على النيوتريشن والكواليتي اوف لايف والجنرال هيلث والريكفري. تمام؟ النيوتريشن انا بالنسبه لي مهمه جدا، يعني الفيتامين سي ديفيشنسي مع الجم هايبرتروفي مع الاشياء دي كده، الجنجيفايتيز دي كلها اشياء مهمه جدا. عشان كده انا لازم تكون عندي النوليدج اللي مطلوبه او المينيمم ريكويرمنت اوف نوليدج اوف ستروك، لانها كان افكت الاورال هيلث. نجي نمسك 3 ديفرنت ارياز كده في الاورال امباكت، وحتوقع انكم حتتوسعوا لي في الارياز دي وفي اذر ارياز في الاساينمنت اللي هنتكلم عنه في نهايه السيشن. طيب فيشيال باراليسيس انا قلتها اذا حصل لي نيورولوجيكال ديفيسيت، واحده من النيورولوجيكال ديفيسيت اللي ممكن تحصل من ذا بريزنتيشن اوف ستروك از فيشيال ويكنس اور باراليسيس. انا بعرف انه سيفنس كرينيال نيرف او الفيشيال نيرف بيديني من سبلاي الموتر مسل اوف ذا فيس اللي احنا بنقول على شنو مسل اوف اكسبريشن الفرونتاليز والاشياء دي كلها. تمام؟ muscle of expression. Damage to the nerve following stroke lead to dysfunction of voluntary muscle movement. بالتالي هيحصل لي muscle dysfunction. Cannot move normally. طيب دي واحدة. الحاجة الثانية loss of sensation and weakness of the muscle of the mastication. A sensation of the face. Well, muscle of mastication supplied by which cranial nerve? By which cranial nerve? الترايجامينال صح؟ ترايجامينال أو الفيفث كرينيال نيرف. طيب فهم لما أفكتب إذا كانت المسل أوف ماستيكيشن حصل لي فيها أني أبنورماليتيز أو ديسفنكشن، معناتها العمليات دي تحت المضغ بتاعتي حتتأثر صح؟ تريجويد والتيمبراليز والمسيتر، فمعناته دي حيخلي لي انه يكون شنو في accumulation of food. accumulation of food accumulation of food انا هنا بتكلم عن انه الاورال هيجين حيتاثر، حيكون البيشن ده more prone انه يحصل له dental caries decay infections. اوكي دي كلها الكومبليكيشن. yes you are right all of you. تمام تمام. طيب الامباكت الثاني بتاع الاستروك، اذا كان البيشن ده انا قبل قلت اذا كان افكتد السوالوين هيجيني بامبيرد سوالوين اللي هي بيجيني بشنو ديسفاجيا اللي هي الامبيرد سوالوين نفسها. البيشن ده بيكونوا مور برون انهم يحصل لهم اذا عندهم ديسفاجيا يحصل لهم ريجرجيتيشن وبالتالي يحصل لهم اسبيريشن نيمونيا. تمام ممكن افكت سنسيشن ان ذا ماوس. تمام affect the sensation of the mouse بالتأكيد حيؤثر لي على منو على الريفلكس والبروتكشن of the airway. عشان كده واحدة من الاسينشيال assessment للبيشن اللي عنده ستروك انا بعمل assessment للABCs الairway والbreathing والcirculation. البيشن ديل بيكون عندهم difficulties in keeping the food and other fluids within the oral cavity. برضو هنا أنا بتكلم عن إنه هيكون عندي poor oral clearance وبالتالي higher risk for شنو infection and caries. So الخلاصة إنه dental team should provide the appropriate oral health care for patient with dysphagia. من المهم جدا بالنسبة لنا لأنه دي الأسوسيشنز معهم.
طيب الستروك كان lead to abnormal communication or poor communication. ممكن تكون associated with memory loss, cognitive impairment, loss of consciousness. تمام؟ confusion, drowsiness. دي كلها can affect or had impact on minu oral hygiene also. تمام؟ المسل ويكنس ده والloss of the skills أو الديكستريتي can change in the use of the dominant hand may influence the individual ability to be self-caring for oral and dental hygiene. إذا البيشن ده حصل له مسل ويكنس في اللمب السكيلز بتاعته بيجا ما قادر يقوم ب to take care of himself, ده معناته he cannot clean or take care of his oral hygiene. Brushing دي كلها can be affected. دي للناس حتى اللي عندهم دينشر. اوكي, دي الاريا الرئيسية, وزي ما قلت لكم ان شاء الله انت هتكتبوا لي عنها, هتمشوا تقروا عنها من الجايد لاين بتوسع وتعملوا لي ليها سمري ان شاء الله. طيب what investigation is needed for patient with stroke؟ نرجع للبيشن بتاعنا بتاع الستروك نفسه. اهم حاجة البيشن لما يجيني بهيميبليجيا hemiparesis or any neurological deficit, I have to start with neuroimaging, either CT or MRI. بعد كده بيجي بعمل له routine investigation which include complete blood count, renal function test, blood glucose, lipid profile, ECG, echocardiography, chest X-ray, vascular image. دي كلها من الحاجات بتاعت الwork up for stroke عشان أشوف الimpact والunderlining and risk factors for this stroke. كل الانفستيجيشن دي بتساعدني في كده. طبعا النيورو ايميج تو دياجنوز, بنعرف انه سي تي very sensitive for hemorrhage within the first 24 hours. احنا عاده في ال 24 ساعه الاولى لما نطلب سي تي ممكن نلقاها نورمال. نورمال ذات مينز ذيس از نوت هيموريجيك ستروك, لكن ممكن تكون ما زالت عندي اسكيميك ستروك, لأنه CT is very sensitive to no to hemorrhage within the first 24 hours. What is the management? المانجمنت احنا قبل بدينا قلنا is a multidisciplinary approach. لازم الستروك يكون عندي multidisciplinary approach and multidisciplinary team to handle this, which include physician, neurologist, occupational therapist, speech therapist, psychotherapist, social worker, and special nursing, and this should include one of the 10 dental team اللي هو بيعرف يتعامل well trained with stroke. According to cerebrovascular accident protocol, I have to start my plan of management by doing brain CT, زي ما قلت لكم, which is very sensitive to hemorrhage within the first 24 hours. بعد كده إذا كانت عندي, أنا بتكلم هنا عن الإسكيميا, I have to start aspirin و other antiplatelet. مفروض أكون عملت assessment لل ABC and I have to give the patient oxygen if needed or required. عندنا واحدة من الأشياء الرئيسية في العلاج بتاع الستروك إنه how to initiate medical reperfusion therapy. الريبرفيوجن ثيرابي ده هو الثرومبوليتيك ثيرابي اللي هو ده أكتر واحد بنستخدمه, التيشو بلازمين وجين أكتيفيتر. ما عايز أزحمكم عشان كده ما كتبته كله, اللي هو ده نرجح تاني للكونسبت بتاعنا الرئيسي في الستروك تريتمنت اللي هو brain is time and time is brain. فأنا ما بقدر ابدا هذا الثرومبوليتيك ثيرابي بعد 4 ساعات ونص من الاستروك, من البدايه بتاعت الاستروك, ما انه من لما جاني المستشفى. خلال الاربع ساعات ونص دي هو حيكون افكتيف, اكتر من كده نو نيد, بعرض البيشن لسايد افكت. اهم واحده فيها طبعا البليدنج. طيب
اذا كان البيشن عنده كارديكاريزميا ممكن بعد كده نديه انتيكواجولانت هيبارين او تو كونتينيو ويز وارفارين اكوردنج لناس الكارديوفاسكولار. تمام، يفترض زي ما قلنا مالتي ديسيبلينري، اي هاف تو كونسلت شنو نيورولوجيست. من الاشياء بتاعتنا المهمه انه تو كنترول ذا ريسك فاكتورز، الهايبرتنشن، الدايبيتيز، السموكينج، السيدنتري لايف ستايل، الديسليبيديميز، دي كلها اشياء جزء من البلان بتاعتنا بتاعت المانجمنت. ان ريهابيليتيشن اند فيزيوثيرابي، وده الرول بتاع الفيزيوثيرابيست والاكيوبيشنال والسبيتش ثيرابيست والسايكو والسوشيال وركرز في الريهابيليتيشن. تمام، طيب نجي نتكلم عن على الجانب المهم بالنسبه لكم اللي هو الاورال هيلث للبيشن بتاع الاستروك. الاورال هيلث زي ما قلنا يفترض تكون واحده من الانيشيال استروك اسسمنت من الاول. دنتال تريتمنت ان ايرلي ستيج كونفايند تو ايمرجنسي كير بور فيتنج دينشر بريفنتيف ادفايس. يعني في البدايه لما يجيني البيشن عنده استروك وجديده في الايرلي ستيج اكيوت استروك، اهم حاجه بالنسبه لي انه في الايمرجنسي كير، في الدينشر ما قاعد صحيح لانه البيشن ده ممكن يحصل له شنو اذا ما كان في متحرك او فيه اي خلل اور وات ايفر ممكن يحصل لي ايه. كنا يا عبد الله في الامرجنسي الدنتال كير في الاشياء الرئيسيه الامرجنسي فقط. تمام، اللي هي مثلا بور فيتنج دينشر، بور فيتنج دينشر اذا ما كان في حتته الصحيحه يفترض انا اجي اضع بطريقه سليمه. لماذا؟ اذا اتحرك من مكانه ممكن يعمل ايه، وممكن في كومبليكيشن كثيره زي ما انتم بتقولوا ثرومبوتيك وكده يعني، لكن آنيا ما يسبب تهيج. كيف تهيج؟ ممكن يعمل اي بستركشن، ممكن بالذات اذا البيشن ده عنده مشكله في الريفلكسز احنا بنتكلم عنها اويك. تمام اوكي، ففي الامرجنسي كير انا بكون واضعه في اعتبار الامرجنسي سيتويشنز. من الاشياء المهمه زي ما من قبل بنتكلم عن انه الاورال هيجين از فيري امبورتنت، ان اسيس فور دراي ماوس. تمام، من الاشياء اللي برضها مهمه بالنسبه لنا انه اشوف اذا البيشن ده عنده دنتال كاريز، ولقينا انه في مجموعه من الريسك فاكتورز اللي هي شيرد كومون ريسك فاكتورز بتوين منه بتوين الاستروك والدنتال كاريز، زي لايك وات لايك وات يلا عبد الله محمد محسن محمد حسن الصوت ما موجود. عيدي طيب اسمعوا كلامي ده. انا قلت الاستروك تمام والدنتال كي اور الدنتال كاريز ممكن يكونوا شيرينج كومون اور ذا سيم ريسك فاكتورز. يلا لايك وات، يلا احلام واحمد احمد محسن دليله باقي الشباب يلا دارين نسمع صوتكم او ما قلنا عشان المحاضره ما تكون اتجاه واحد فقط. الريسك فاكتورز اللي ممكن تكون مشتركه بين الاستروك والدنتال كاريز لايك وات
زي الاوبيسيتي affecting الفاشيال نيرف، دي هي الامباكت. لكن الريسك فاكتورز الضيط، تمام اوكي، السوشيو ايكونوميك ستاتس، دي كلها كان افكت الاورال هيجين. يعني انا قصدي يس اكزاكتلي يا عبد الله، زي ما قلت الحاله الاجتماعيه السوشيال دي سوشيو ايكونوميك ستاتس اوكي. طيب بالنسبه للاكستراكشن، زي ما ذكرنا ذكرت انا وانتوا جيتوا رجحتوا والحمد لله كنتوا مذكرين النقطه بتاعت الدرجز بالذات مهمه جدا بالنسبه لنا. اذا كان البيشن فور اكزامبل عنده اسكيميك ستروك وبياخد فيه اسبرين، طيب داير اعمل له اكستراكشن، الخطه كيف؟ هل اوقف الاسبرين ولا اعمل ايه؟ نو نيد تو ستوب اسبرين بيفور سيمبول اكستراكشن، ما حنوقف يا احلام زي ما قلتي. طيب اذا كان بياخد انتي كواجولانت لايك وارفارين هعمل ايه؟ تو ميك ديسيجن في الخطوه اللي جايه للبيشن اللي بياخده وارفارين، انا لازم في البدايه اعمل الاي ان ار. اذا كان وذ النورمال او الاكسبكتد رينج يبقى ما في داعي اوقفه، لكن اذا كان في اي بروبلم او اذا كانت كومبليكيتد اكستراكشن او سيرجيكال، انا هنا بتكلم عن انه اي هاف تو ستوب ذس اوكي. يعني الورفارين لازم اول حاجه قبل ما اجاوب السؤال بتاع الورفارين اشوف انه لازم اكون عملت للبيشن ده essential and very important step انه to assess for the INR. بنعرف الـ INR صح؟ الـ International Normalized Ratio اللي هي بينجز بي والبي البي تي بروثرومبين تايم مع الكنترول مديني الـ INR لما يجيني في ratio اوكي؟ دي هي الأشياء الرئيسية بالنسبة لنا في maintaining oral health في patient في stroke survivor. Any question؟ Any question؟ إذا كان سيمبول، إذا كان سيمبول إكستراكشن أنا ما بحتاج أوقف الأسبرين. إذا كان بياخد البيشن وارفارين I have to do INR قبل ما أخذ القرار أوكي؟ طيب نجي نشوف الجزء الأخير من المحاضرة اللي هي النيروباسي، تمام. طيب الاوبجكتيف بتاعنا في النيروباسي انه تو ديفاين النيروباسي، نتعرف على الديفرنت تايبس اوف نيروباسي والكومون ديزيز باترن، ونتكلم عن ديفرنشال دياجنوزيس اور اندرلاينينج كوزيس اوف ايتش تايب اوف ذيس نيروباسي. لما الطبيعي ما من 2 لـ 3، نحن الطبيعي ده هو أقل من 1.5 الطبيعي النورمال يا عبد العزيز أوكي، النورمال less than 1.5. في بعض الناس for example في valvular lesions في whatever infective according to the situation أنا بحدد التارجت بتاعي. في فرق بين التارجت وبين الطبيعي أوكي عبد العزيز، you got it؟ عبد العزيز بيسأل من الـ INR هو الطبيعي less than 1.5، لكن أنا عندي target، التارجت ده according to the disorder أو the disease or the dysfunction اللي أنا مستخدمة لي وال الورفارين أوكي؟ طيب نجي نشوف النيروباسيس بتاعتنا، من اسمها نيروباسي، نيروباسي معناتها damage or dysfunction or disease affecting nerves السيمبول الذات اوكي. محمد حسن non modified due to its due to you know related to neuroplasticity. If you explain this sentence, I will be glad. 25
25 ديش نوت 25 years old. ما فهمتك بصراحة. يعني انت هل قصدك انه الـ age non-modified due to it mostly related to neuroplasticity؟ What do you mean by neuroplasticity? 25 years. يعني هل الـ age 25 years واحد من الـ non-modifiable إذا كان عندي neuroplasticity؟ ولا what do you mean؟ أوكي طيب طيب أقول لك حاجة. الـ age نحن دائما في الاستروك بنتكلم عن إنه الـ age as a risk age، يعني بتكلم عن مين؟ above 55. أوكي above 55. في الـ young age عندي different risk، تمام؟ ممكن تكون حاجات كثيرة من ضمنها الـ AV malformation أنت بتتكلم عن حالياً عنهم ديل، الـ arteriovenous malformation إنه يكون عندي مشكلة في الـ brain tissue نفسها في الـ vasculature. واحدة تانية من الحاجات في الـ young age في الـ female، قلنا واحدة منهم الـ antiphospholipid syndrome أو الـ SLE، تمام؟ الـ oral contraceptive pill دي كلها related للـ young age اللي أنت بتتكلم حالياً عن 25 years old. واحدة من المشاكل الحالية عندنا في الكومون، إذا جاني ميل بالذات ميل أو فيميل young بيستروك، I have to look for the cardiac disease. نمرة اثنين، لازم أشوف any drug abuse، الكوكايين، الأمفيتامين، دي كلها related to the young age. يعني الـ young age in the different categories of risk factors and underlying pathologies and causes. Okay? تمام. طيب. زي ما قلت لكم الـ peripheral neuropathy أو النيروباسي بالمجمل هي بتنتج لي من damage أو dysfunction of nerves من اسمها neuropathy. بس احتلال نيورو معناتها نيرف. هذا النيرونال ديسفانكشن قد يؤدي لي الى امبير سنسيشن افكتنج الموفمنت ويكنس اوف ذا موفمنت. أنا بعرف طبعاً النيرفز موجود في كل الأورغانز، فممكن يكون يحصل لي gland dysfunction، internal organ dysfunction or any other body tissue. Again زي ما قلنا في الاستروك، هنا برضو البرزنتيشن بيعتمد لي على type of nerve affected. Type of nerve affected. تمام؟ عندي different classification. Different classification of this neuropathy. من different view. ممكن according لل cause, according لل type of presentation نفسه. According لل number of nerve affected عندنا many different، يعني عندي ascending according لل type of nerve motor or sensory autonomic، دي كلها different classification of neuropathy. تمام؟ فمن عندنا common classification دائما according للnerve affected أنا بقسمها لmononeuropathy، mononeuritis multiplex، عندي polyneuropathy، عندي autonomic neuropathy and neuritis.
قبل ما نفتح السلايد، من اسمها الآن احنا ممكن نقدر نطلع الديفينيشن بتاعها اللي مطلوب مننا، اللي هي مونو نيوروباثي. What do you think about it؟ لما يتكلم عن مونو نيوروباثي يفتكروا يعني ايه مونو نيوروباثي؟ مسبب واحد. صلحها يا محمد حسن. مسبب واحد، متأثر واحد. طيب يؤثر على عصب واحد يا مريم حسن. بالمختصر كده إنه only one nerve is affected. تمام، only one nerve affected. يجي يقول لك أثر لي على الميديان نيرف، ألنر نيرف، الفيشيال نيرف، ترايجمينال، دي كلها أنا ممكن أعتبرها مونو نيروباثي. اوكي، regardless of the underlying pathology، ممكن يكون entrapment or compression، ممكن يكون inflammation، ممكن يكون whatever neuralgia، اي حاجة ممكن تؤدي، لكن الفكرة بتاعتها انه هو affecting only when nerve. طيب affect when nerve due to direct injury، ممكن يكون لدارك انجري، ممكن يكون اسكيميا او انفلاميشن. المثال للمونونيروباسيس دي اللي عندنا الكاربال تانل سندروم. كاربال تانل سندروم دي ديو تو ميديان نيرف افكشن، بيحصل لي كومبريشن للميديان نيرف وبالتالي يؤدي لي لمنو وات وي كول كاربال تانل سندروم. تمام، افكتنج الاريا السبلايد باي ذا ميديان نيرف اللي احنا دايما بنقول 3.5 زي ما شايفين قدامكم في الصورة، بيحصل فيها نمنس والبيشن يجيني ببنس اند نيدلز، تينجلينج سنسيشن، ممكن يحصل لهم لوس اوف سنسيشن في الاريا دي نفسها. تمام، يعني المثال للمونو نيوروباثي هو الكاربال تانل. ممكن زي ما قلت لكم يجيني بمنو النر نيرف او الراديال اور وات ايفر. طيب زي ما شايفين هنا different، ممكن presented with wasting of the muscle، شايفينها في الصورة هنا على كانت الأسهم دي. اوكي، ممكن يجيني ب abnormal claw hands إذا كان عندي ال ulnar nerve affected. السينر والهايبوسينر ممكن تكون affected المصل نفسها، بالإضافة للsensory symptoms اللي ذكرنا. طيب What is mononeuritis multiplex؟ من اسمها تاني نشوف mononeuritis multiplex. بينفول اسيميتريكال. طيب يا عبد العزيز، ها الفرق بينه وبين المونونيوروباثي ايه؟ هي بينفول اسيميتريكال سنسوري ام موتر بريفرنت نيوروباثي. تمام، المره دي افكتين at least two or more، اقل حاجه اتنين. اوكي، اقل حاجه يكون عندي اتنين، لكن ما في علاقه بيناتهم، يعني ما من نفس النيرف روت. بمعنى يعني البيشن فور اكزامبل عنده ترايجمينال نيورالجيا فور اكزامبل ولا نيوروباثي، ده نيرف لوحده، في نفس الوقت عنده ميديان او ألنر. عرفنا الديفرنس بيناتهم، عشان كده مسمينه مونونيوريتيز مالتيبلكس، كل واحد لحاله لكن هم مجموعه من النيرف، at least اتنين، at least two. انا محاوله لانه فضل لنا ربع ساعه والزمن بتاع النص ساعه اللي راح ده، عاوزه اشوف كيف أقدر أحدد لكم أمد الإعدادات الجلسة. تمام، عرفنا استعرض الابتزام.
زونات المشاعر كينا. طيب معناتها ايه اللي هطلع عليها بره؟ طيب نواصل نشوف لحد ما نقرب نخلص. عرفنا الفرق بين المونونيروباسي والمونونيرايتس مالتيبلكس يا شباب، اللي هي زي ما ذكر لكم عبد العزيز ان هي بين فول اسيمتريكال سنسوري او ممكن موتر بريفرال نيروباسي involving isolated damage to at least two separate nerve area randomly. The common causes of pulmonitis multiplex the diabetes والvasculitis ممكن يكون related للinfections like leprosy والHIV. بولينيروباسي دي واضحة بقى، بولينيروباسي معناتها ايه؟ أكتر من نيرف associated مع بعض ودايما بيكون symmetrical و progressed slowly و associated مع منو؟ لا، ممكن يكون نفسه مع نفسي. قبل شوية قلت لك يا محمد محسن بصراحة قاعد تسأل أسئلة جميلة. البيشن ده يكون عنده diabetes تمام affecting for example third cranial nerve و affecting هنا median nerve. اوكي affecting الاثنين تمام. الفكرة في المونونيورايتس الأهم من المسبب إنهم هم راندم لكده not related to each other. البولينيروباسي related والمسبب برضو واحد، يعني ممكن ده يكون واحد or different، لكن في البولينيروباسي السبب واحد نفس الباثولوجي في نفس الاتجاه. يعني مثلا احنا بنتكلم عن انه في الدايبيتس فور اكزامبل ممكن يعمل لي ديستال سيمتريكال سنسوري موتر بولينيروباسي. الدايبيتس نفسه ممكن يعمل لي سيرت كرانيال وكاربال تانل، ممكن فروم ديفرنت ميكانيزم. وقعت لك هنا الفرق بين المونونيرايتس والبولينيروباسي، ده الفرق بيناتهم. طبعا واحدة من الكومونس كومبليكيشن في النيروباسي للدايبيتيز اللي هي الديستال سيمتريكال سنسوري نيورال سنسوري موتر بولينيروباسي اللي هي افكتنج ميني نيرف سيلز. تمام yes exactly و process affecting the whole body، يعني ممكن يكون عندها تأثير على كامل زي الفاسكولايتيز والكومونوس زي ما قلنا الديابيتيز ميليتس. طيب نيجي نشوف الاوتونوميك. انا من قلت اوتونوميك معناته انا عارفه انه هو affecting مين ومين. الاوتونوميك نيرفس سيستم اللي بيتكون من السيمباثيتك والباراسيمباثيتك. برضو again the commonest cause هو مين؟ diabetes mellitus. عشان كده البيشن ديال بيجوني بشنو؟ autonomic dysfunction including tachycardia و bradycardia. ممكن يحصل لهم respiratory impairment تمام؟ ممكن يحصل لهم urine retention urine incontinence. ممكن برضو يحصل لهم problem في الباول وفي digestive problem يأثر لي على السويتين. البيشن ده ممكن يجيني بدراي skin أو excessive sweating. ممكن يحصل لهم مين heat intolerance. واحدة من الكومون presentation اللي هي اللي احنا دايما بنكون أو genital impotence تمام. و واحدة من الكومونست بروبلم اللي نحن بنكون محتاجين ننتبه لها في البيشن اللي عنده اوتونوميك نيروباسي انه البيشن ديل
ممكن يجوا بمنو هايبوغلايسيميك ان اويرنس، يدخل في اتاك بتاعت هايبوغلايسيميا وهو ما شاعر. ما نحن الكلينيكال فيتشر بتاعت الامراض دي بتمثل لنا بروتكتيف ميكانيزم، انا من جينيتيك كارديا سويتنج كونفيوجن اور دراوزنس، دي حاجه بتحميني انه ذيس از الارم، ذير از سمثينج اب نورمال، ذير از سمثينج رونج. فالناس ديل الهايبوغلايسيميا الفيتشرز اوف الهايبوغلايسيميا بتكون ابسنت، عشان كده دايما بيكون عندهم what we call hypoglycemic unawareness which is very serious. تمام؟ طيب what is the difference between neuropathy and neuritis؟ الفرق بيناتهم ايه؟ السبب. اوكي السبب كيف يعني؟ دائما النيروباسي common more broad name. لما اتكلم عن النيورايتيس انا بتكلم هنا عن inflammation. اوكي inflammation of a nerve ممكن يكون مونو نيورايتيس، ممكن يكون بولي نيورايتيس على حسب العدد الافكتيد. الكومونست causes of neuritis اللي هي ممكن يكون infectious، ممكن يكون due to connective tissue and autoimmune. من الكومونست كوزز برضو بتاعتنا الام اس او المالتيبل سكليروزس، او ممكن تكون اسوشيتد مع المالجنسي اللي هي بنسميها البارانيوبلاستي نيورايتس. اوكي طيب الميكانيزم اوف ذس نيوروباسي regardless of المسميات اللي احنا اتكلمنا عنها according to the part of the nerve affected. اذا كان affecting الديستال اكزون، أنا بتكلم عن ديستال أكدونوباسي اللي دي مثال لها الكحول والدايبيتس. ممكن يكون affecting المايلين شيز leading to demyelinating disease، دي زي ما بنشوفه وين في الجليان باري سيندروم. أو ممكن تكون affecting السيل بودي، إذا كانت affecting الموتر نيرون في السيل بودي دي ذاتها، هنا أنا بتكلم عن موتر نيرون ديزيز اللي بتعمل لي موتر نيروباسي. إذا كانت affecting السنسوري نيرونز، هنا أنا بتكلم عن سنسوري نيروباسي، ودي example لها الهيربيز زوستر. أوكي السيمتوم والصين اللي ممكن يجيني بها البيشن قبل شوية ذكرناها إنه according للنيرف الأفكتد عادة بيكون gradual onset. البيشن بيجيني بنمنس tingling sensation prickling or وخز كده في الفيت والهاند أو الاريا الافكتد. ممكن يجيني ببيرنينج sensation، وهذا البيرنينج sensation ممكن يكون throbbing أو sharp حاد في الكاركتر بتاعه. البيشن ممكن يجيني بهايبراسيزيا، هايبراسيزيا معناتها عنده extreme sensitivity to touch، ما بيستحمل أي لمس. تمام؟ مع المشاكل بتاعت النيروباسي برضو ممكن يجيني بشنو unsteadiness and falling attacks، ممكن يجيني بموتر problems تظهر لي في شكل بتاع muscle weakness and muscle wasting. وإذا كان زي ما قلنا affecting الموتر nerve أو موتر نيروباسي، ممكن البيشن يجيني بـ weakness or paralysis. الـ investigation اللي أنا محتاج according to the history والـ examination of the patient، فأنا هشتغل على الـ CBC الـ blood work الـ imaging، دي كلها according to the presentation of the patient. من الـ investigation اللي specific اللي نحن بنعمل nerve conduction study عشان أشوف الـ action potential amplitude الموفمنت، إذا في أي سلونس أو whatever. كل واحدة في النيرف كوندكشن ستودي دي بتظهر لي indicate certain pathology and certain disease، أو ممكن أعمل EMG اللي هو ده الإلكترومايوغرافي. What are the complications expected in a patient presented with
neuropathy. في عنده loss of sensation، معناتها مور برون انه يحصل له سكين تروما وبيرن، وضع يده او رجله في منطقة سخنة شديد حارة، معناتها ممكن يحصل له بيرن من غير ما هو يحس، تمام؟ وقف في قزاز مكسور or whatever ما انتبه له او كده، ممكن يحصل له injury. مور برون انهم يحصل لهم infection بنفس الفكرة. انا قلت ممكن يحصل لهم anesthetiness وانستيدي جيت، فعشان كده ممكن يكونوا برون ل انهم تو فول داون. فولينج داون انا هنا بتكلم عن الكومبليكيشن كلها تحت الفولينج داون. اكيد طيب عندنا الجزء المهم بالنسبه لنا في النيروباسي ريليتد لكم في الاسنان اللي هو النيروباسيك اوروفيشيال بين. هعمل اكستنشن للسيشن لانه فضل 3 دقائق وما حتكفينا، ونجي نرجع مع بعض لنفس السيشن دي. اوكي.